नाजरीन, ताज़ा तरीन न्यूज़ से आपको अपडेट करता चलें कि डिप्टी कमिश्नर खींच के दफ्तर के मेन गेट के सामने गुज़श्ता 13 रोज से जारी धरना एक बार फिर ख़त्म कर दिया गया। लापता अफराद की लवाकी ने चेयरमैन जिला कौंसिल केच मीर उस्मान बलूच की यकीन दहानी पर धरना ख़त्म किया। कामयाब मुज़ाकरात के बाद लापता अफराद की बाजियाबी के लिए खसूसी दुआ भी की गई। इस मौके पर चेयरमैन उस्मान बलूच ने लवाकिन को मुकम्मल यकीन दहानी कराई कि लापता अफराद जल्द ही बाजियाब किए जाएंगे। इस मौके पर SSP कीच ज़िया खान मंदोखेल, अंजुमन ताजरान के नुमाइंदे इसाक रोशन दश्ती, एजाज अहमद जुस्सकी, फिदा शेर जुस्सकी और दीगर इलाकाई मोतबीन भी मौजूद थे। मुज़ाकरात के दौरान मीर उस्मान बलोच ने लवाकिन से क्या कहा और धरने पर बेटा आरिफ मुस्लिम बलोच के वालिद ने इसके जवाब में क्या कलमात अदा किए, आइए सुनते हैं। چیزی مردم دا اگست تا 14 اگست چیزی مردم یلدی انتے چا مردم ما دانے کو پہنچایا مردم ادھر گئے تھے مال بھی داتا مردم CTD حوالہ داتا کوئٹہ یا چیزی مردم ہم ترپتا بندے چیزی کوئٹہ بندے اور کوئٹہ والن کو بھی میں رابطہ بتانوں کوئٹہ شتو مردم مگب جتا گوں اب بھی مردم ما یلدی مارو مسئلہ با سرکاری بری درنائے بری دیگه جنجالا بری دیگه پروگرام یا افسرا بری اسلام آباد شلو اٹھا رہا یا دیگه جاگے رہا گٹ بنتے نا ممنون سچی دات نہ کنا اشی مردم میں کر رہے ہیں کیس میں اس نے درو کلیئر کو تھا بس ہمارا ٹائم برسی میں افسر بنندی ماشن کاغذاں برے دے مایر کنے ریلیز بھی کنے بکا مانی بکا تے چوکے واجہ مایر چوکے اسی امشی اگست چے امی اگست مائی تو کا ماشی دونا کلیئر کنا نا جی ادی شاش نہ پاروا کلیئر ہیں ویسی مردم کلیئر بکا دونا پر شمے گا اش نہ پرے مائی ذمہ داری دوری اگست مائی شاش اشتے مردم ریلیز کنا نے سن دے جہاں کی ده مردم مسلم منی چوک ناک معیاری چوک ہے جام محمد بولیتا ہے باقی سمیر ہے میران حسین ہے نثار ہے اور ایک جہاں زیب ہے حیات ہے ایک ولی محمد حمزہ ہے دشت ہے ده مردمانی برو مارا خواجہ مردمانو ڈیپلو صاحبہ بشکی شما گپا فضول بعد آئے تھے باندہ ما انشاءاللہ یہ 28 سے مسئلہ وزن اگست کی شروع بھی معاش میں مسئلہ شروع کرنا نوشن کہ شما کہ اگست تہا کہ شما میں کارا کنان بے اشرف کنان بے ما داران با شما مثلا یکی دیئے دو دیئے دیما میں اڑا در کنانش بے ما انتظار کنان با و باقی شن کہ اگر شما کو جان جاگا اوشتاتے بے ورا فدا ہمیشہ ما مجبورم کہ ما منندہ شما شن کہ میں کارا خود کنت بچاش پیشہ بھی اتکگم پاد بھی اتکگم او ما ایدا نشتگا نما روڈ بند کتا نما دگر یہ کار راب کتا ما صرف وطر تکلیف داتا او ما قانون دی ما اتکگا میں مردمی مجرمی چیزی ہستے مو گناہ کتا عدالت تبیارتی ما پاکستان ہے ما میں حق ہے مارا قانونی حق کا دا احتجاج ہے او پدا مردم اگر شما میں یہ مردم دیئے تی اگست تو کا بہتون ماشنے گا پزورا